الرحیم کفاک ربک کم یکفیک واقفتاً کف کافہا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتاً کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتاً کف کافہا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتاً کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتاً کف کافہا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتاً کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتاً کف کافہا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتاً کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتاً کف کافہا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتاً کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتاً کف کافہا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتاً کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتاً کف کافہا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتاً کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتاً کف کافہا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتاً کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتاً کف کافہا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتاً کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتاً کف کافہا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتاً کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم
کفاک ربک کم یکفیک واقفة کف کافها ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکة کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفة کف کافها ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکة کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفة کف کافها ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکة کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفة کف کافها ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکة کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفة کف کافها ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکة کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفة کف کافها ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکة کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفة کف کافها ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکة کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفة کف کافها ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکة کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفة کف کافها ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکة کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفة کف کافها ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکة کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبا کنت تحکی کوکب الفلکا الرحیم
کفاک ربک کم یکفیک واقفتن کف کافھا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتن کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبن کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتن کف کافھا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتن کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبن کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتن کف کافھا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتن کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبن کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتن کف کافھا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتن کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبن کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتن کف کافھا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتن کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبن کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتن کف کافھا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتن کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبن کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتن کف کافھا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتن کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبن کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتن کف کافھا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتن کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبن کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتن کف کافھا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتن کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبن کنت تحکی کوکب الفلکا الرحیم کفاک ربک کم یکفیک واقفتن کف کافھا ککمین کان منک لکا تکر کرن ککر الکر فی کبدی تحکی مشکشکتن کلکلک لککا کفاک ما بی کفاک الکاف قربتہ یا کوکبن کنت تحکی کوکب الفلکا الرحیم
كفاك ربك كم يكفيك واكفة كف كافها ككمين كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكي مشكشكة كلكلك لكك كفاك ما بي كفاك الكاف قربته يا كوكبا كنت تحكي كوكب الفلك. الرحيم كفاك ربك كم يكفيك واكفة كف كافها ككمين كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكي مشكشكة كلكلك لكك كفاك ما بي كفاك الكاف قربته يا كوكبا كنت تحكي كوكب الفلك. الرحيم كفاك ربك كم يكفيك واكفة كف كافها ككمين كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكي مشكشكة كلكلك لكك كفاك ما بي كفاك الكاف قربته يا كوكبا كنت تحكي كوكب الفلك. الرحيم كفاك ربك كم يكفيك واكفة كف كافها ككمين كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكي مشكشكة كلكلك لكك كفاك ما بي كفاك الكاف قربته يا كوكبا كنت تحكي كوكب الفلك.